لقائنا الأخير من يوم جديد لليوم الاثنين بيكون مع دكتور وليد أبو الدهن، اختصاصي عمود فقري وأعصاب، وموضوعنا تحت عنوان الصداع التوتري. لنعرف أكثر شو هو هيدا الصداع، قد ايه بيشبه أو ما بيشبه الميغرين، الأشخاص اللي بيعانوا من هيدي الحالة، شو هي عوارضه، شو هي الأسباب وشو هو علاجه. بنعرف أكثر معك دكتور أبو الدهن، أهلا وسهلا فيك. بونجور إلي، كيفك؟ بونجورين، الحمد لله أنا منيح. دكتور، لما بنحكي عن الصداع التوتري، عن أي صداع بنكون عم نحكي؟ صداع التوتري أو التنشن هيداك هو نوع، هو أكثر شيوعا، أكثر شيء بيصير العالمي، اللي هو بيصير نتيجة توتر يعني توتر العضلات، توتر نفسي، عدة أسباب. عوارضه أو بتبين أكثر شيء هي مثل الباند هون معه جبين، شيء عم بيعصر الجبين، أو أحيانا بحس بتنشن بعضلات الرقبة عشان نجيني كثير، أو ما يسموه الوتاب، أو بنحس ورا العناك في ضغط. أوكي، هذا الصداع بيصير نتيجة أسباب كثيرة، اسمه عليه التوتر، يعني توتر نفسي. يعني اليوم الوضع اللي عايشينه بلبنان كثير ناس عم بيعانوا منه، توتر بتشنت انقباض بالعضلات، يعني لما يتغير الطقس بيسقع عضلات، بيصير في انقباض كونتراكشن، بيشدوا العضلات، بيصير احيانا نوع من الاكل او بيزعج العضلات. الناس اللي بيتعبوا بسوء اكل نار بهالوضعيه، يعني العصر الهضم إذا بالأكل قصدك عسر ولا؟ الهضم، انزعاج المعده، التعصيب، كل شيء بالمعده بتاثر فيه، بياثر فيها. كمان التليفون، الكمبيوتر، هودي الاشياء اللي يعملوا اجهاد، يعني بستعمل عضلات الرقبه والكتاف بطريقه اكثر ما هو لازم او من تعبهم، بتاثر على الفك كمان، وبتعطينا هذا الصداع اللي بنسميه صداع توتري، تنشن هذاك. يعني هيدي هي بالإجمال العوارض، في شي عوارض غيرها بترافق العوارض هي الإصابة هي فيه؟ بتبلش، عوارض بيجي الوجع احيانا يعني لاست بين نص ساعه، احيانا ليومين ثلاثه. اوكي، بضلوا جاي. بس لهالوقت ممكن في يطول. ناس ومفروض يعني اذا هو بيجي بنوعين، في شيء عادي، في شيء مزمن. اذا بيصير ما عنده المريض بحس بهذا الوجع اكثر من 15 يوم بالشهر، يعني نص الشهر تقريبا عم بيجي هذا النوع الوجع اكثر من 3 اشهر، صار شيء عنده مزمن، صار بده علاج طبي يعني. بس اغلب الناس بتجي باقل فتره هيك. هو عاده من النوع اللي ما بوعيك بالليل، ما بتوعى مع وجع الراس، بيصير يعني بشكل عام من نص النهار بلش وجع، ولا بعد اخر النهار بصير يوجع، او بعد الشغل، او بس يجي على البيت على الواحد بحس راسه بيعطي هالوجع. الفرق بينه وبين المايجرين انه المايجرين بيجي وجع هامرينج، يعني بانج بانج، بتحس بيعمل هالوجع هيك، بحس واحد انه في شيء عم بخبط جوات راسه. المايجرين بصير واحد عنده يستفرغ، بحس باستفراغ، او بحس لا يتنفس. بصير عنده انزعاج قوي كثير من الضوء، ومن الريحه، ومن الصوت. اوكي، المايجرين بيجي بشكل اقوى كثير، وبيجي نصفي بشكل عام، مش هالرباط اللي حول الراس. يعني لما بصير في عنا هالنوع من الصداع على كامل الجبين، بنقول صداع توتري. يعني هو بيجي على كامل الجبين، او من وراء على كمان الرقبه. طيب دكتور، هون لما نصاب فيه، لأن حضرتك قلت أوقات نص ساعة، صح، أوقات 3 أيام، صح. نحن دايما بنلجأ لأساليب معينة، في أنواع حبوب دواء للصداع بناخذ منها حبتين بنرتاح، صحيح. بنكون عم نعالج حالنا. وهل هيدا الدواء بيمشي عليه ولا لا، بده علاج غير؟ طريقة العلاج ما كيف هو بتكون؟ حسب الحاله، اللي اذا كان مزمن او لا. هو بشكل عام المفروض يمشي. نحن بنجرب ننصح المشاهدين وما يستعملوا الدواء، شو ما كان الدواء، حتى الدواء التقليدي اللي بتاخده بدون وصفه في له اثار جانبيه. بس كمان بدي زيد شغله، انه من اسبابه هذا قله النوم. الناس اللي ما بيناموا كثير، ناس بتغير النوم تبعهم، الشفت، بس بدل ما يصير يناموا بالنهار يصيروا اوكي، بالليل. ايه. شرب الكحول بزياده، التدخين كمان بيأثر، النوم، وضعيه الخده بتأثر. كل العوامل المعقول تأثر على عضلات الرقبه والظهر بتأثر، بالاضافه للتعصيب، الزعل، الاشياء اللي عم نمر فيها بشكل يومي. هذا التعب الجسدي والنفسي هو من اسبابه كمان. طيب غريب الالكول، لان اوقات الكحول بيعمل ارتخاء بالجسم. في كتار من الاشخاص بيكونوا بعد نهار طويل عريض من الستريس وضغط الشغل ومصايب الحياة اليومية، بياخد كيس كيسين بيرخرخ ليفوت ينام صحيح، بشكل سليم. صحيح. ليش بده يكون هو لا، المسبب؟ نحن الافراط بالكحول. الافراط بالكحول، بالكحول. ايه. الافراط يعني لما بتاخذ بصير عندك ديهايدريشن، بصير عندك جفاف. ونفس الشيء بالكافيين،
يعني اليوم حد 3 فناجين قهوه بالنهار مريحه للجسم ومريحه للجهاز العصبي. الرابع والخامس والسادس بلشوا يعملوا مشاكل. بده يكون في اعتدال. الكحول والكحول والكافيين، اوكي، والمشروبات الطاقه هودي اللي فيها كثير كافيين كمان، هيدي من الاشياء اللي بتحفز الجهاز يعني بتزيدوا صعوبة اذا كنا للصداع. اذا كنا يعني اكثر من المعدل المفروض الجسم ياخده. بدومينك قد ايه عم بتشوف كتير. دكتور؟ كثير الي كثير. وعم بيعرفوا يفرقوا بين الميجرين وبين هيدا الصداع؟ يعني هن عم بيجوا عنا بوجع راس. بوجع راس وعم نساعدهم لانه في نحن بالعلاج اللي بنستعمله عم نرخي العضلات وبنرجع كل شيء لمحله. بس بشكل عام زايد كثير. والشيء اللي ملاحظ السبب الاساسي لهذا الوجع اللي عم يكون هو الحاله النفسيه. طيب هون الأعمار إلها دور ولا ما خص؟ بيسوى يكون شاب صبية، بيسوى يكون كبير بالعمر، بيسوى يكون مسن؟ إلي الملاحظ كمان بشكل كبير إنه الأعمار الصغيرة بتأثر. الأعمار الصغيرة بنحكي من التين ايجرز، من المراهقين وطلوع. ويمكن السبب الأكبر هو التليفون، لأن نحن بنحط الرسمة الوضعية، بنحط وزن الراس اللي بين 3 و5 كيلو من الوضعية على عضلة الرقبة بساعات طويلة. عم يصير في إجهاد، عم يصير في تعب بالعضلات، عم بضلوا حاملين الراس بالوضعية، بصير في تعب بيعملوا وجع الراس. طيب إذا كانوا مضطرين بحكم شغلهم، هلا إذا مش مضطرين بحكم التسلية أو السوشيال ميديا أكيد. أو تيضلوا أبديتنج غير موضوع، صحيح. شو العلاج؟ هلا احنا حكينا فيها كثير. هيدي موضوع الناس اللي بيشتغلوا بالاوفيس على مكتب، اكيد انه يجربوا يكون السيتنج تبع الاوفيس تبعه الكمبيوتر ارجونوميك، يعني بطريقه انه شاشه الكمبيوتر تكون على مستوى العين مش نزول، يعني حتى جربوا الظهر يضل جالس، ظهر يضل جالس وزاويه 90 واجرين على الارض، والديسك المكتب يكون قريب على الجسم، حتى لو كان يشتغل على الكيبورد ما يكون عم بده ايدين كثير قدام. المفروض الكرسي يكون له ايدين تريح ايديه عليها. واهم شيء المونيتور السكرين تبع الكمبيوتر تكون يعني على مستوى العين. يعني اذا عم نطلع في طلوع نزول لازم نعلي الكمبيوتر، اذا عم نشتغل على اللابتوب لازم نعلي حتى نكون على مستوى. واحد. اثنين، بدنا ما نقعد ونطول نفس الوضعيه. دائما بتنبه دكتور انه 20 على طول نستعملها 20 minutes on 20 seconds off. اوكي، سو كثير مهم هيدي نستعملها على طول. والاهم انه يكون الكمبيوتر قدامنا، مش عم يشتغل هيك. يعني في ناس بيشتغلوا بشكل جانبي، عرفت كيف؟ كثير مهم يكون الكمبيوتر قدامنا ونحرك عضلات جسمنا، ونقدر انه كل شوي نعمل موفمنت، حتى اذا كان بلشوا يتشنجوا عضلات ما ياخذوا البوزيشن الغلط. سواء بالنسبه للناس اللي عم يشتغلوا بالمكاتب، الناس اللي بيسوقوا سياره، شوفير التاكسي، شوفير الكاميون، وقت طويل كمان، كل ما يصير له فرصه ينزل بوقف سياره، ينزل يمشي، يحرك حاله، يعمل شوي ستريتش. كمان لما انت بتحرك العضله بترجع تصير فيها سيركيوليشن للدم، وبترجع بترتاح، وبترجع بتخلي التنشن ما يصير ابدا. في خبرهم شو خبرتني؟ اكيد النايب ايه معالجه باوجاع الرقبه. صحيح. واخذ نتيجه 100% الحمد لله ومرتاح. اكيد. كنا عم نحكي عن بعض الارشادات دكتور، كيف وضعيه الجسم لازم تكون صح. مع اي مهنه، مع اي حاله بنكون فيها. الى جانب هالارشادات في علاج طبي، يعني أكيد. البعض بيروح الى علاج الادويه، او يمكن ما بعرف اذا بمنطقه رقبه بينعمل ابر عاده بالظهر او بالركاب او بغير اماكن بالمفاصل. وبمجالك ما بتتعاطى ابدا لا ابر ولا ادويه ولا شيء. صحيح. نوع من تكنيك معين ونحن اختبرناه بلمس الاصابع بنقاط محدده، بترجع بترمم الخلل اللي نتج عنه هيدا الوجع. شو بدك تقول للناس؟ عن اي علاج بدك تحكي؟ حكيت كف. لا الحديث لك نحن بنقول له شهادات. لا ثانك يو الي. لا هو العلاج بيشتغل مبدا نحن يعني الصداع، التوتر، التنشن هداك هو بينتج، يعني بيوصل تكون الرقبه بوضعيه غلط. اوكي، صار وضعيه غلط. يعني من احدى التمارين نحن بنعطيهم للناس انه صاروا يعملوا ستريتش لورا، رجعوا الرقبه لورا، اوكي، حتى
جرب شوي نخفف. بس لما تكون العضلات اخذ وضعيه غلط بدها اعاده برمجه لترجع لطبيعتها ونجلسها، او تقويم علاجي بيشتغل على مبدا نحن بنرجع الرقبه والكتاف ليجلسوا محله، يعني بنشيل السبب يلي وصل الرقبه للوجع والضغط اللي عليه. لانه الدواء هو مسكن، الدواء هو ملين، في يكون مثلا ريلاكسن او دواء للالتهاب او دواء ليرخي. اوكي هودي بيعطوا مفعول، بس لما يروح مفعول دواء ما حلنا ترجع المشكله. الحاله هي ذاتها. اكزاكتلي، نحن عندنا مشكله ميكانيكيه، هالمشكله موجوده لانه الرقبه دافشه لقدام والكتاف صاروا وضعيه غلط، بنرجع نجلسهم. ولما يكون عندنا هالمشكله اكيد الظهر بيكون عنده عم بيعمل كومبنسيشن، عم بيتكافئ معهم. نحن بنشتغل على كل عمود فقري تقويم بدون مثل تفضلت، بدون وجع، بدون دواء، بدون جراحه، وبدون مانيبيوليشن. نحن ما بنطقطق وبنشد. اوكي، بنحفز الجهاز العصبي حتى نبرج العضلات والعضلات يرجعوا يشتغلوا محلهم. خلينا نشوف دكتور اذا حدا من المشاهدين عنده اي سؤال لحضرتك تفضل. في يحكينا بالوقت المتبقي لنا، صارت الساعه 11:15 قربنا نختم. 01 491 703 سلام دياتكم شباب، ما شاء الله عليكم. يا ما بلحق قول بيكون كل الامر صار جاهز. يعطيكم العافيه. دكتور، دائما يعني بنسال وبنفكر واوقات بنخلي الاشياء تتراكم، انه اوكي هيدي طبيعه الحال، طريقه نومي اليوم واعي، بنقول نحن هيك بالمصطلحات، واعي مطعوج مكعوم. بنبلش بنستعين باصحابنا انه افركوا لنا شوي رقبتنا صح. او الكتاف الى ما هنالك، بناخذ دوش مي سخنه قد ما بنقدر نتحمل. صح. هيك بنسمع انه بتضطر شوي عضلات العروق او العضلات. هودي بيفيدوا ولا اوقات بنكون عم نرتكب اشياء بنأذي حالنا اكثر ما بنكون عم نفيدها؟ يمكن بلحظتها بننبسط، بس بعدين بس يبرد الجسم ردة فعل ثانيه. مثل ما حكينا كل شيء باعتدال، يعني فينا نطلب حدا يفرك لنا كتافنا ويعمل لنا شويه مساج بس بدون وجع. لانه لما بنبلش بس نبلش نوجع معناتها الجسم عم يبعث لك مسج، عم بخبرك في شيء غلط. ونحن بنقول لا شد، ايه بقى تشد، يعني بينبسط الواحد انه عم بيوجعه وهذا عم بيأذيه، لانه الوجع ممكن يكون في نوع من الالتهاب. انت عم تشد، عم تزعل الوجع، العضله عم تصرخ لك وقف خلص وانت عم تشد. عرفت كيف؟ الحمام مي سخنه كثير اكيد بيأذي. اوكي، لما كمان ما البرد بيخلي العضلات تتخلص، لما يكون في مي سخنه بيعمل شوك. بده يكون فتره لسخنه. اوكي، ستريتشز فينا نعمل شويه حركات للرقبه. هودي كلهم بيساعدوا. بس اذا كانت المشكله اكبر من هيك، يعني كان في مشكله خلص الرقبه اخذت الوضعيه الغلط، بدنا نعالجها ونصلحها، ولا رح تضلها كل فتره وكل جمعه او كل وقت معين ترجع لنفس المشكله. بدنا نعالج السبب الاساسي. احيانا بتريح، اوكي، بدنا نشوف حالي في كتافك بتحس انه ارتحت، بس بدك تفكر بس لفتره زمنيه محدده. اكزاكتلي. على كل حال بشوف كثير اهالي تحديدا الامهات مع اولادهم باعمار 14 15 دائما راسهم لقدام كتافهم لقدام. جلسوا كتافكم، صح. رجعوا راسكم. عن جد صار عندهم خصله انه راسهم على طول هيك لقدام. صحيح. حتى هن واقفين او حتى ما في لا تليفون لا لابتوب ولا اي شيء بين ايديهم او قدامهم. صار خصله معهم كأن اللايف ستايل الي. نعم. لايف ستايل. معنا اتصال دكتور اذا بتسمح لي. الو، صباح الخير. بونجور. بونجور، تفضل. يعطيك العافية. الله يعافيك، ميرسي. أنا عمري 64 سنة وانصبت بالكورونا من حوالي سنة ونص تقريبا. نعم. عم تسمعني؟ نعم نعم، سلامتك، تفضل. أوكي. بقى وعملت 4 جلطات فلابيت بالرواية وبإجرية. بقى صار عندي تقريبا نص شلل وعم بتعالج. عملت كل الفحوصات والصور والرنين المغناطيسي وتخطيط اعصاب وكل هالامور هاي. نعم. اخر شيء دكتور قال لي عم بيعطيني ادويه، قال لي هاي ادويه بس عم بحسها كانه بس ادويه مثل مورفين. نعم. بس يروح مفعول الدواء بيرجع الوجع. هذا اللي كان عم بيقوله الدكتور انه مسكن. نعم. وجع، اذا بدي امشي ما في امشي، بنقول على الووكر. يعني الي فتره 3 اشهر بنقول على الووكر غصب عني. ما بعرف اذا الدكتور بيعطينا رقمه الخاص. اكيد اكيد يعمل معين، لان هيك تشخيص شفهي من بعيد لبعيد ما راح استفيد شيء. برافو عليك، برافو عليك. اكيد بتضلك معنا بهالوقت. يمكن الصبايا تيريز بتهتم بالموضوع، بتزودك برقم الدكتور. بس دكتور بعده عم يسمعنا وفي كتير مثل حالاته. وانت ما بتقول عن شيء يعجز عنه المجال اللي بتشتغل فيه. بتترك بين 5 ل 10%
صحيح، لانه العلاج هيك بتذكر بلقاءات سابقه. صحيح، لانه ليه العلاج بيشتغل على مبدا من حفز الجهاز العصبي. نعم. والمشكله مع الاستاذ انه عنده مشكله صار بالجهاز العصبي نتيجه كورونا. هلا كورونا اليوم تدخل غير موازين كثير طبيا وعلميا، بعد حد هلا ما حدا بيعرف شو عم بيصير. نعم. كانوا من الفيروس او من اللقاح تبعه، بس الظاهر انه صار عنده شوك بالجهاز العصبي. في احتمال انه نساعد، لانه نحن بنحفز الجهاز العصبي. يعني احنا اشتغلنا حالات شلل طبيعيه وكان في كان في تجاوب. اذا كان يعني قد ايه بورسنتاج دكتور انه استعاد نشاطه؟ في حالات بتخوف الحالات، وحكينا مره فيها 60 70%، وفي حالات ما ساعدناهم. بس هذا لانه ما في مشكله بالجهاز بالنخاع الشوكي، اوكي، ليأثر على الشلل، او يمكن صار عنده دمج محل معين بالدماغ من وراء نتيجه الفيروس. في احيانا العلاج بيساعد، بيعمل باي باس لمناطق معينه، وبيصير في تحفيز او اعاده او بنسميها ريبروجرام للجهاز العصبي، اعاده برمجه. في احتمال نساعده. والاهم من هذا كله، اهم من الشيء لانه هذا العلاج فيه زيرو سايد افكت، يعني اذا ما نفعته ما بضره، يعني ما في لا دواء ولا جراحه. انا بنصح اي شخص يجرب، لانه يمكن تكون هذه النتيجه عندنا. نعم. بناخذ كمان اتصال جديد. الو، صباح الخير. الو، ايه تفضلي. بونجور. دكتور ابو الدهن معك، اختصاصي عمود فقري واعصاب. بس انا بدي اسال، هلا انا عندي ديسك برقبتي، اوكي باخذ رقمه، بس نعم. بدي اسال، عندي تكلس بالركبه عم بيقولوا. نعم. عملت صوره وطلع عندي تكلس بالركبه، عطيوني ادويه كثير وما عم برتاح. نعم. يعني بالليل ما بنام من الوجع ابدا. نعم. ايه. سؤالك اذا يعني ممكن يكون عندك علاج عند الدكتور؟ ايه. اوكي. هلا بالنسبه للرقبه اكيد بنساعدك فيها. بس اذا بتعطينا الرقم كمان تحت الهواء لو سمحتي. نعم. تيريز عم تهتمي فيهم؟ اوكي يعني هلا بتبقي مع تيريز، بتعطيكي رقم التليفون الخاص بالدكتور. بس يعني تكلس الركبه قادر كمان يعني تشيل هيدا التكلس من دون ما تاخذ ادويه، عم بتقول بكثره وصفوا لها ادويه، ومن دون ما تخضع لوخز ابر. هلا التكلس ما بيروح الدواء، التكلس بيروح يا بعمليه حسب حجم الكتله الكلسيه الموجوده. بس احيانا الركب والكواحل بيتاثروا بوضعيه الجسم. اذا عم نمشي بطريقه شوي غلط، اوت اوف الاينمنت، يعني غير متوازنه، نكون عم نحط وزن على اجر اكثر من الثاني، وبالتالي عم ناذيها او عم نتعبها للاجر اكثر من الثاني. نحن بعلاجنا لما نجلس الحوض بصير المشي او الوزن بيتوزع بطريقه سيمتريكلي مع بعضهم، وبصير الوزن على الاجرتين متساوي. نعم. فكرمال هيك في مجال نساعد تخفف كثير. طيب، توقيع اتفاقية افتتاح المكتب الأقليمي للمنظمة الفرنكوفونية بالقصر الجمهوري بعبدة. دكتور يعني كنت بدي أختم معك، بس صار في عنا نقل مباشر جديد. شكرا لحضورك دكتور وليد أبو الدهن. بلقاء ثاني بنستفيد أكثر كمان من اتصالات المشاهدين ومن إجاباتك والشرح الكافي عن كل حالة. مشاهدينا مباشرة إلى قصر بعبدة. Et de remercier à travers vous la secrétaire générale, Madame Louise Mushikawabo, et toutes les directions et équipes de l'OIF qui ont travaillé avec nous en vue de l'élaboration de cet accord que vous venez de co-signer. Mesdames, Messieurs, la signature de cet accord de siège en vue de l'installation à Beyrouth d'une représentation de l'OIF couvrant les pays du Moyen-Orient est un grand événement pour le Liban. Il était attendu depuis le sommet des chefs d'État francophones tenu à Erevan en octobre 2018. Quelques années, même quelques mois avant la tenue de ce sommet, il était presque acquis qu'il y aurait une seule représentation pour le monde arabe dont le siège serait à Tunis. Mais à l'initiative de notre président de la République, le Liban a fait une proposition au sommet, en concertation avec la Tunisie d'ailleurs et les autres États membres,
consistant à ouvrir pour des raisons de spécificité et de complémentarité deux représentations, l'une à Tunis en 2020 et l'autre à Beyrouth en 2021. Et la proposition fut retenue. Au lendemain du sommet, le chantier fut ouvert et la signature de l'accord d'aujourd'hui est l'aboutissement d'un long processus mené à son terme et dans le délai fixé par le sommet, malgré les crises successives dans notre pays, grâce à l'engagement et l'enthousiasme des responsables du dossier à l'OIF et la participation active de toutes les administrations libanaises concernées. Cette représentation aura bien entendu une mission locale qui s'inscrit dans le maintien de l'usage de la langue française et des valeurs véhiculées par elle, notamment le respect des droits de l'homme, la démocratie et la diversité culturelle. Mais elle aura surtout une mission régionale qui s'inscrit dans une stratégie francophone axée sur le maintien du français dans les pays à tradition francophone et à son ancrage et son développement dans les pays qui se tournent de plus en plus vers le français. Il est vrai que l'accord concernant le local de la représentation a eu un parcours un peu plus difficile. Mais l'accord concernant le local, nous sommes en mesure de vous l'annoncer, sera signé en janvier prochain, si Dieu le veut. L'installation de cette représentation régionale à Beyrouth revêt particulièrement une double signification. La première, c'est le renouvellement de la reconnaissance par l'OIF du rôle historique que joue le Liban au niveau de la francophonie régionale et internationale, et le renouvellement de la reconnaissance par le Liban de la langue française comme constituante majeure de son identité culturelle basée sur la diversité et le respect des différences. Je vous remercie. Monsieur l'administrateur, la parole est à vous, mais je permets quand même de dire que vous êtes presque libanais parce que votre père a été diplomate dans les années 60 dans ce pays. La parole est à vous. Merci beaucoup, M. Ardan, merci beaucoup. Effectivement, comme vous l'avez mentionné, l'OIF et le Liban viennent de signer ce matin, en présence de son Excellence le Président de la République, un accord de siège qui désormais va tracer les voies de la mise sur pied d'un bureau permanent de l'Organisation internationale de la francophonie ici à Beyrouth et pour le Moyen-Orient. C'est une promesse tenue, c'est une promesse que les États, les chefs d'État et de gouvernement de la francophonie ont fait, comme vous l'avez souligné lors du dernier sommet de la francophonie en 2018 à Erevan. Alors, promesse réalisée aujourd'hui et j'ai bien hâte de revenir pour inaugurer les locaux. Mais maintenant que l'OIF va avoir pignon sur rue, ici, elle va pouvoir rassembler toutes les forces vives de la francophonie qui travaillent déjà ici sur le terrain. Je veux souligner le travail de l'Agence universitaire de la francophonie qui est déjà sur place ici au Liban et qui fait des magnifiques collaborations avec les éminentes universités libanaises. Nous avons déjà identifié les axes de collaboration et les priorités de l'OIF ici au Liban autour de la langue française et la culture, bien entendu, l'enseignement et la formation, de même que l'autonomisation des femmes et des filles.
Alors maintenant que l'OIF aura une présence ici à Beyrouth, il est certain que nous allons pouvoir être encore plus agiles, plus efficaces, plus présents sur le terrain au bénéfice des Libanaises et des Libanais. Le Liban est un partenaire naturel de l'OIF et donc c'est tout à fait normal que nous soyons ici et que nous voulons ouvrir un bureau, une représentation de l'OIF pour le Moyen-Orient. Depuis 1973, le Liban fait partie de la famille francophone. Vous avez déjà accueilli un sommet de la francophonie, vous avez déjà accueilli les Jeux de la francophonie. Vos auteurs, vos artistes, votre diaspora rayonne sur tous les continents. Et donc, il est tout à fait normal qu'ici, au Liban, lieu de rencontre millénaire, je n'ai pas besoin de vous faire l'histoire du Liban, vous la connaissez mieux que moi, mais il est tout à fait approprié que l'OIF ouvre un bureau ici, au Liban, pour pouvoir continuer ce dialogue des cultures, ce dialogue autour de nos valeurs communes qui s'articulent autour de notre langue, de valeurs de paix et de démocratie qui s'articulent autour de notre langue et notre culture francophone. Bien entendu, j'ai une pensée un peu spéciale pour les Libanaises et les Libanais qui sont depuis quelques mois et depuis quelques années confrontés à une crise économique et la tragédie du port de Beyrouth. Bien entendu, l'OIF a contribué, a aidé, a été au rendez-vous pour appuyer les Libanaises et les Libanais. Et je veux aussi souligner l'importance de l'éducation en français et la qualité de l'enseignement du français au Liban. Nous n'oublions pas qu'il y a 2,5 millions de locuteurs français au Liban, que vous avez un réseau public et privé d'écoles qui offrent un enseignement en français et nous devons être là au rendez-vous pour appuyer le gouvernement du Liban et appuyer les Libanaises et les Libanais pour s'assurer que le français demeure une belle caractéristique nationale ici au Liban et nous allons bien entendu travailler de très près avec toutes les forces vives au Liban. Merci beaucoup. Monsieur l'administrateur, bonjour et merci d'être avec nous aujourd'hui. Permettez-moi de vous poser 3 petites questions très rapides. La première, vous avez fait allusion aux souffrances un peu des Libanais. Le président Charles Helou, qui était l'un des fondateurs de la francophonie, l'ancien président de la République, disait que les Libanais souffrent en français. Est-ce qu'aujourd'hui, cet événement qui est vraiment historique est un signe, un message d'espérance, un signe du redressement du Liban? Donc, et à partir de ce moment-là, on peut dire que nous revivons en français, non pas seulement nous souffrons en français. Ça, c'est la première question. La seconde, quand est-ce que ce bureau-là va être opérationnel, effectivement? Est-ce qu'il y aura des programmes? Vous êtes en train d'envisager des programmes à suivre. La troisième question, est-ce qu'on pourra s'attendre à une visite de la secrétaire générale de l'OIF prochainement au Liban? Merci. Tout à fait. Merci beaucoup pour ces questions. Écoutez, l'OIF, par principe de solidarité francophone, qui est à la base même de la création de la francophonie, est déjà active, est déjà en appui aux Libanaises et aux Libanais qui ont, pour prendre l'exemple récent de l'explosion du port de Beyrouth, nous appuyons des organisations non gouvernementales qui offrent une réponse aux sinistrés, un appui, un accompagnement aux sinistrés. Nous allons continuer à le faire. Le principe de solidarité est à la base de ce projet francophone, de ce projet de la francophonie. Et maintenant que nous serons ici sur place, nous espérons bien entendu démontrer davantage ce que ça veut dire concrètement sur le terrain que cette solidarité francophone en action. Pour ce qui est du genre de programme que nous allons pouvoir mettre sur pied, j'ai décliné les 3 axes prioritaires pour nous, la langue et la culture, l'éducation, la formation et l'autonomisation des femmes et des filles.
je peux vous donner un exemple, avec nos collègues de l'Agence universitaire francophone, avec notre initiative pour la formation des maîtres à distance, nous allons pouvoir offrir et doubler nos efforts en matière d'accompagnement et de formation des professeurs de français ici au Liban. L'année prochaine, notre objectif est d'offrir cette formation en ligne à 1000 enseignants pour augmenter leur capacité et leurs compétences en termes d'enseignement. La secrétaire générale n'attend que de venir ici et quand le bureau sera opérationnel, et nous l'espérons qu'il le sera l'année prochaine, je ne veux pas faire de promesses pour la secrétaire générale, mais j'ai comme l'impression qu'elle va se précipiter ici pour inaugurer les bureaux. Merci. Merci.